سلام سلام نيجرينا جري يوتيوب شانل كمي اللهم لي ببزلهم سلام تاي مني لكم لما أنتي بعالي يوم مدهني ألم انكو صحنا لخور بعال عشرة شوعتي لما أنت خا ناي حوسنا تخفل تخنون جزانا مزينا لنا خم تتفطوه بزحت حواتي فيديو سريح لكم نيرة دولدي كحارس كيدا حارس بسلام تقلاقيلة مزينيوهو بزي قطامي أدي كمسجني دلي بطعمية لمسجنا كبر الولدنا كبت انست حيزا الشاب حرسي تخانا خينا بسلام أقلاقيلة العدي تملي سنيوهو بزح وارحكوا غير حق المزراب ካብ ዝወልድ ማለት እዩ ገዘይ ግን ሕዚ መፅአኝኹ ክዓድ ወለደይ እና ከምዚ ኢልና ቡናና ከሽከሽ ናበልና ኢና ጓልና ሒዝና መፅና ኢና ጀርየይ ወድድኺ ወሊድኪ ቤቢ ትለኺ ዝበልክና ኣሕዋተይ ኣብ ኮመንት ዝሓለፈ ጓልየ ወሊደ ኣሕዋተይ ወደይ ኮንኪ ኣጋጣሚ ኣፈይ ስለዝተቃረበኒ እየ ቤቢ ምባልን በይ ሚጣ እየ ወሊደ ኣተሓቃቅፎ ፋይልክን ቅድሚ ከዚ በዓል ቤተይ ዝነኣድክንኦ ብጣዕሚ እዩ ጎበዝ ዋላ ኣብ ሕክምና ዋይ ልምዲ ዘለዎ ይመስል በዓል ቤትኪ ረዲኡክ ምናምን እናበለኒ ማለት እዩ ሰብ ማለት እዩ ብጣዕሚ እዩ ጎበዝ ሓቂ ንምዝራብ ልምዲ ዘለዎ እዩ ልመስል ትፈልጡ እኳ ትፈልጡ ዘይትፈልጡ መጀመርያና እዩ በኹርና ጓልና እያ እና ፈጣሪ የኽብረለይ ከም በዓል ቤቲ ሰብኣይ ንኣኽንለይ ይፍጠረልክን በተለይ ኣብ ደገ ኣብ መግዛእቲ ኣብ ስደት ዘለኸን ኣሕዋተይ እቲ ቦታ ስለዝነበርኩ ወይ መብዛሕትኡ ከምኡ ዝብለክን እና ንቓደም በላ በዓል እዩ ቡናና ለዚኣ ትመስል ምሳና ዋዕላ በዓል ቤተይ ንሚጣና ጫወታ እዩ እሱ ከምዚኣ ገይሩ ቆልዓ ክትሕዘለይ ከላ ኣብ ዕረፍቲ ማለት እዩ ኣብ ስራሕ ዘይብሉ ኣነ ከዓ ከምዚኣ ገይረ ቡና ከሽከሽ የብል ኣለኹ በቃ ደስ በሃሊ እዩ ጥንሲ ሕርሲ ደስ በሃሊ እዩ ሕርሲ ከመይ ርኢኽዮ ቀልዲ ዝሓወሰኩም እንትፀሓፍክለይ ኣብ ናይ በቐዳማይ ሕርሲሲ ከመይ ርኢኽዮ መምህር ደውሊዶምኺ ወይ ከዓ ደኳትር ከይትርእይን ድልክዮ ንበልክና ኣሕዋተይ እና ዝቁም ነገር እየ ክምልሰልኪ ኣብ ሕማም ሕርሲ ዶክተር ከይትርእየኒ ፍሬን ጥሉል ዝበሃል የለይ ዛምቤተይ ላዚኣ ይትበላ እና ምንም ነገር ሸይቱ ሕፍረት ገለመላ ኣይረአየካ በቃ ልረአየካ መዓዝየ ብሰላም ልገላገል በቃ መዓዝየ ቃንዛ ዝሓድገኒ ብቻ ኢኻ ትሓስብ እምበይ ሓደ ኸይርየኒ ምንም ክመፀልኻ ኣይኽእሊ ሓቂ ሒሽ ኣብቲ ቦታ ከይኮንካ ካሜል ኢልካ ትሓፍር ኢኻ ኣብቲ ቦታ ምስ በፃሕካዮ ግን ወይ ከዓ ክርአኒ የብሉ ኢኻ ትብል ኣብቲ ቦታ ተበፂሕካዮ ግን ግዴታ ግዜ ኣለና ተቐየረ እዩ ዋላ ወዲ ዋላ ጓል ኖርማል እዩ ከይርአኒ ዝበሃል የለይ ኣትቀልደኛ ሓፍተይ ማለት እዩ እና ሕማም ሕርሲ ከቢድ እዩ ከዓ ቀሊል እዩ ቀሊል ዝብሎ ውልድ ክትብል ከለኻ ትገላገል ከለኻ ብሰላም ቀሊል እዩ ከቢድ ሕማም ሕርሲ ግን ቀሊል የኾነ ከኣፍ ሞት እንተኾነላ ሓንቲ ወላዲት ከኣፍ ሞት ወፂኣ እያ ብጣዕሚ እዩ ከቢድ በተለይ ኣነ ብጣዕሚ እየ ሓሚመ ብኖርማል ከዓ ኣይወለድኩ ግን እግዚኣብሔር መስገን ይልበሃል ናይን ጎደኒ ሓቂ ንምንጋር ኣብ ድኻም ስለዝነበርኩ ብዘይ ዕረፍቲ ስለዝሰርሕ ነበርኩ ብጣዕሚ ወፂዕለይ ኣነ ከምኡ ኢለ እየ ዝሓስቦ ዋላ ብዙሕ ሰብ ከምኡ እናበለኒ ኣብ ድኻም ስለዝነበርኪ ስለዘይዕረፍኪ ምናምን እዩ እናበለኒ እና ብዙይ ኣጋጣሚ እዚ ዝብለክን ኣለኹ ኣሕዋተይ ኣብ ደገ ዘለኸን ደቂ ኣንስትዮ ቅርሺ ክነግኒ ኢልክን ተመላላሲ ስራሕ ወይ ከዓ ሓደ ስራሕ ኮይኑ ዋላ ሓደ ገዛ ዓለጡል ኮይኑ ካብ ቤት ስራሕ ኣይትስራሓ ልነስኽን ሕሊና በልክን ኣሽዒቱ ምንም ኣይፍለጠናይ ደፋኣፋ ኢልና ቅርሺ ይረክብ ኣለኹ ገንዘብ ክንዲዚአን ይውስኽ ኣለዋ ኢልና
ኣብ ቀረባ ግዜ ንክንቅየር ኢና ንሓስብ ግን احنا شئت جيزة زي ردنا نجار قول عنات سعان أنو يحام حساب سعان زي مفلات حق المزراب كي وضع خيو سلا زي تفلطو نخابدنا أي مسألة لنا يقن بطعميو كبيد كبدكن لدللا كبيد سرح أي تسرحا صفاتات منامن كبد تخوينو حق زاننا بالكن أنا دحار كدخ من نخلا أبعد عربنا هاللوخو مالتيو ماما حجزني أدفئني نهاركو ينبي صوفا أي سحبي نيرة أما جمرة يقول بتعمل يلا سحبي نيرة صوفا نسون حماويو دخام لدحاريو لخونكا كبت نجارات أي تلعلا بقى تمالا ستتصارحة حواتي له سلسة جزاء 4 جزاء تصارحة حواتي له من مقبرة لكن أي خيلي مغنيات أو كم زي نجار وحس كونه كنسل لي خير جنزة قلل ولا سرحت تتغنسها درش مسس عندي بطعمي ركوس قد احنا زوج احنا يزنورنا يودخامنا نقدر كندنا بطعمي كبيد ايتد كما كايت فرحة خبقولك كنت له تفرحي بالكني وانه بسلام تقلاقل دنقل مريم إياه كبر لدنقل مريم إن حواتي متأجيلة ركرنا قورخي نابلت يا نا قليلي من ميبلي تنسى أختك كابد اللخي أي تقوطلو للبعربيتكي ولدنا خاملين دين حارسان أنيسان تلا حواتي نصحف كنا الليلة قدني يخوني أنا ولدي لحالف وكحلف أنا باللي كعرفني يعني قديتها أيوة ما نيجي من السؤال كتعرفني واحد تحققني واحد تقدرني واحد بقى دستني أخوي ناس كتعرفني واحد أنا نقي بالله زحفتي كامل كحلو فيه قدي زحلفت تيلك جاري كان كيتشكمي هذا صار وينا ندي الحلفته ولا ندي الحلف ويلك كتجانا خبيت صراحة تصرحي بالكي أنا قدم كتنبري أي بالكي زنبيتي نأخها حفتي كرت حفتي كومنت صحف كل أي تكابدي ولدنا نتنسن حرسنا ولدنا نحلفوا أندين قليل كل صحف كل أي تأيتكال واخدت جميرو ولا من دخل منا من يلكي تبلا خلنا زالك نحفتي إيو أززنا جرك له أن فيديو خطأتي خله أبزح أحواتي قاعد صب تتصحف على خد أو حقوسنا بطعميهم تحقيسكو فطاري يخبر لي حزخاء كسر رحية قد ما هزقا نشتيسكي عرفت استخوصلي له أي سرح وينيرة مسقالنا مالتيو أي سرحنا ينيرنا كاب حزقين بتداقاقامي كنماتكم هنا مسبع البيتي دسل لكم ريتو كمان حفلنا تخيلكم سبسكرايب لقورلنا شار لقورلنا تعينت مدى تعينت صراحة حيزنا لكم كلمات صحف لنا يخو ناها تنسي أطعمو لكي وطعمي لا تعملكي منامن تبلان حواتي أول حصر لبلا فيديو ناي تنسي أو جزاي دبرك لأن خلا زتلعلكو أموداتها غير الكنيهو رأيو فوتاتات ناي تنسي تنستنهالهو حدا التوسنا لأموداتها غير الكنيهو اسكا موداتا رأيو بقى كبري لدنقل مريم تمسجنيو نولاد زيولو فطاري ولاد يهبو እግዚአብሔር አምላክ ለወድ ሰብ ናይ ልቦ ይሃቦ ولاد ደሊ በተለይ ብዙሕ ዘለው ولاد ለይሉ ፈጣሪ ከም ኩሉ ሰብ ይጎሮ ከም ለወለደ ይጎሮ ቀርሐት ዚያውን ዘርኤትኩ መስተዋሳት ታውሰን መጽሐፍን ዚያስኩ ሚጣ ሚጣ እያ ንመውለድዬ ማለት እዩ ግፍ ዘያበጽያ ሚጡ እና አለው ብዙሕ ነገር ምስላህልና አትጆ
أتجو الزعنات ምናምን ኣብ ቀረባ ክለቅል ከመያ ባህልና ጽቡቕ እዩ هليني نقصحوي أنا هلنا نقص زنيو فتح لي على ነገራት ሓሊፉ ተመስገኒ በይ ከምዙ أغلب بدي تتابعين هاتري أجلي خليني تكون هلها تتعني تبدي ولا مدري خالد أبدن كاي مخانون مسوى حيو إخاصة أو مسكون حيو إخاصة حدينا نفلات نفلت أنتنا عن حدينا كم حد حدينا الناس كاملنا وليدا انسحر سي كم إلى تحلف لا مخانا سواء ونت هديس كم زيلا ديا اسكابت بليخا بحتصيرو كبري لدتات እዚ ቪድዮ እዚ ለ ናይ መወዳእታ ግዜ ኣኸድ ከለኹ ንቓረፅኹ እየ ደስ ልብል ነይሩ 9 ወርሒ ሙሉእ ንሕጉስ ንደስት ነይሩ መዘከርታ እየ ሒዘዮ ሓፂር ቪድዮ ማለት እዩ እና ምሒሩለይ ደ መብዛሕትኡ እኳ ኣጥዕሙልክም ምናምን ኢልካ ትፅሓልኝ ነይረ እየ نانا أخذنا سدة لله خنا حواتي لدحر سدة دحر زخرتت بسلام عد خنقاتي خن عدنا سلام خوينو لاي الجبراي جبرلكن ناي وشت خن ناي لبخن يا هاكن ሴቶች ሲሰንሱ ምን ያህል ደስ እንደሚላቸው አታውቁትም። ግበረልና አውቁታላችሁ? እኔም አላውቀው። በጣም ነው ደስ የሚላቸው። መጠኑን ግን ሴት መሆን ብቻ ነው የሚያሳውቀው። እንደው ደስ እንደሚላቸው ነው የምናውቅ እንጂ ምን ያህል ደስ እንደሚላቸው ሴት ያውቃል። ይመሻል እንጂ አንዷን ሰጥቻ ይነግሩን ነበር አንዳንዶች እነሱ። በጣም ነው ደስ የሚላቸው። እኔ እንደውም አንዳንድ ጊዜ እናቶች መጥተው እንደው አባኔ 2 ልጅ አለኝ 3 ልጅ አለኝ ሌላ 2 እንዲሰጠኝ ጸልዩልኝ ሲሉ እንደው ልጅ እንዴት አድርገው ነው የሚወዱት እናንተ ምጡን እንዴት እየረሱት ነው እላለሁ። ይገርማል እኮ